دمانتين سؤال وياذر دمانتين واسكو دومان بسم الله الرحمن الرحيم ربي توكلنا على الله وكفى بالله وكيلا حسبنا الله ونعم الوكيل ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم ها مركا انت كقبحو حسوا كان بين انه كان بين ربانا انه بضي يرونه ملح وينها ساوتا اصنع الصقع السودة وكان بينر مساجد دا كقود بضيه انا لكا وحان اصو فريستا حفظه الله كي مساكين تقرونا انو دالك مرلا بعد اصو النقوده لابد انو بلا كان بينر بينونا هني حسو شخبر تاتا ملكا كقبحو ملح وينها يجي هورا وحان لي انو ملح وينها بولي ايهي ماشو جوغا الله كو حفظي الصقع ايا فاملي قيسية ولالي سيا ايلا دي سيو ويدي استقالي اه كل قود مروا ديسا عمر دير يعاف ماذا الله أسيو لما أنت أنا أسكدو من الله أنه وضع السيو والسلام يا هل كان مرلبات يا مرصد حد نبض يا نلقوطن إنت قراني ماذا يكو إنت قرن والسلام يا حتى كين نبض يا نلال عن أهيم وقرن كو كو إيه حتى والسلام يا سوى ذا الرواهد عاو ورحي أبلو حساسي باني دي سيدا وضاقي جمعالات جمعادي بيقود بضي يساك حدو حسن جمعادي قد بضي أنا أبينك بقلبتي أبينك يدي بادي أركيسا وعاددو سيدي تاي maxaa soo haray xasan jimcaale waa ka hadlaya wiilasha koonfur galbeed ee baroniga inta u tagay ciyaarta u tagay meesha lagu baabiyeyna waa ka hadlaya iyo systemka siduu yahay labadaasaan caawa soo jeedinaya wixii kale ku darsii ana waa aniga xaggayga oo aan ku darayo dhow horta waxaan u soo noqoxan u imaanaya xasan jimcaale wuxuu yiri dalka la daafac horta dalka inaan daafacna xaq buu nagu yiri oo annagoo dhan waa xaq annaga dhan wada sugay inaan dalka iyo diinta intaba aan daafacno laakiin xasan dhul asaga soo saxiixda seen u daafacna waxaan si idin weydiiyey soomaali nabi maxamedey bal barnaamijka like tala saara xaafadii laga xukumay geeyo ilaah garo ilaahaday leedahay ilaa gabadhiimiyo wararka intaa soo bilcaamaysa baan warka cadaaladda idii sidii horta xasan jimcaale waxaan weydiiyey itoobiya soomaali nabi maxamed ay maanaga u tagno runka gadanay mise ayadaa noo timid waa su-aal soomaali nabi maxamed ay ma waxaan markay wax kala saxiixanayeen baa soomaali loo yeeray soomaali nabi maxamed ay dalka aan difaacna dalku waa dalka yagii ciidano noogama xanuun badna ciidano noogama laxal badna caawa uma malaynayo haddii uu qof qaran uu ku fog yahay ama calan ama ciidu ay ku fog tahay umalayn mayo haddaana kow ahayn ama laba waan ahay ama ummadda waa ku dhex jiraa baan u malaynaya qof wadaniyad ah oo ciidda iyo calanka iga jecel maysa jir laakiin dhabaqdhabaqda iyo qarafqaraftaana qaadan nimayow itoobiya miyay noo dhaaranaysaa bal adinkaan idi weydiina itoobiya ma duulaan bay annaga nagu tahay ma itoobiya annaga ma tiri harsan maysaan hooyan maysaan waa idi dilaydaa xasan markuu afkuu kala qaado uu masaajidka uula tegayo asagoo kambeynar ah uula tegayo xasan ilmihiisa iyo naagihiisa iyo ilmihiisa iyo inta xaydaabka ah oo afarta xaboo isku cidka hageeyo bal maxay aytona meesha uleey bad baa laga haystaa ama bad baa lagu soo duulaya hageeye xasan waa shabaab xasan waa beenaale hadal badan bar waa been biyo badan bar waa calo xasan kambeynar buu ku jiraa dalka doorasho qof iyo cod inuu galiyo diiday kambeynarkiina annagu naga dhex arkay inuu maaliba meel noo jaayn karo xagga inuu noo jiidi karo uu xagga noo jiidi karo soomaalida soomaalidii hore maa saag madaxweynihii meesha ka tegay baa dadka indhaa u kala furo yar dalkiina haddii la dhaco soomaaliya idinka idii taalla kow xasanow kambeynar baa tahay anna kambeynarad baan ahay nabad iyo nolol ah adna dam jadiid iyo shabaab baad u tahay kambeynar amna waxaan u ahay calan iyo ciid soomaaliyeed baan kambeynar u ah iyo mudaniya halkaasada aan uga yeeraya maxamed cabdullaahi farmaajo war hadalka xibin loo dhintuuleeya odaga beentiisa odagii waa istaaga fartii sidii u taaga jimcaale habartii iyo ninkii irta isdagaalay bay webigiisa biyihiisa uga tilaabsatay markaasay tiri biyo war biyahana maxay ahaa markaasu biyahana cabdalle mood soomaalida dadkii hore mood joolada ahaa saaka annagaa kule war waa beentaa war beenaalaa tahay war dalka adigaa saxiixay afarta reer waqooyigaa xamar kula jirto oo isaaqoo wada dhowdhow leh iyo adiga dalka waad ogtihiin inaad soo saxiixtan odaga jabuuti joogana dallaal buu ahaa wacalaykum assalaam waraxma odaga jabuuti joogana dallaal buu ahaa lacagtan imaaraad baa laga qaatay qabyo ninkeedaa dhammaystira waadii hore qabyadii ahayd bay meesha ku taagnayd abay axmed faylkan waa la ogaa waana yaallay xasanow faylku waa yaallay
وانا اللي اوجع انا جاي ايتوبيا واحد سيكا يهر جينيسا ويلك ابي احمد با ودنك مرقو فرماج هيست لا شقيسنيه او لا شقينيه نبت غليدا لو ود الى لين يا كو ديبايس صبح ساكه حسنا وتوق بين علاتهي حسراو هذا بدن بروا بين بي بدن بروا على بين بعض كو هذا قضي بين بعض الهي وشكت بين بعض اسلام كو وشكت بين بعض افرت مساجد كتاجن اي مالنت يوم القيامه كو مرقاتي فردون ترى حسنا بين بعض وشكت وعدي قاعد دوان دل قاعد يهري ودك الجبوتي مركو كوير ورسياسة طيادي وانا الكوف عمي كعلي عيد تحت حادية أبي أحمد انتا إلا إقا أوبين مشيقن انتا إلا إقا أوبين مشيقن حسن بدا واقعد قضي واقعد صحيح ضي صحيح عجوايا لا العكتي باتا لا ومد بينا وشيقن إياكي واهورات لما يسعيدا كاها بينا لا طي حسنو ninkii lacagta ku bixinaya eertaraya qaniisiyo joogan saakana u sii orday adigu ah talada halkaas aad xasan ka taagant talo odna halkaas bad ka taagantay iyo fashilkeed xasan diyaaradda loo rarayo waagaan idin irihiin hoog walaal iyo ayagaba ubka shabaab ayaga u geeyay inaad wada shabaabti inda maanti dhawayd waxa la idin ka arkay ariga ilaahay diyaaradii buuxday oo saa u buuxday oo wada ubka lagu raray ee shabaab loo geeyay waa wada shabaab baati وذي فقرنا يسولو وين أبو حان صوحري حسنو بينالا تاي بينالا إلهي كبقي ميسد أو أوكو كعشون ميسد أو دلتات كبينتا آد كووتيت كدكان بين الباطاي دلك دورة شقف إيا عدو رباقلي أفرطا إساقو ميسا كدو رومي إيا فقي مدح كلي إيا إنتي نميشا جوكتو والله يبان عيد إنتا إذي كدلي غيسنين أو بالله ينسر عيد إنتا إذي كدلي غيسنين أنا إيا أذيك عاوضا عبد إلهي مكان قطرة والله أنا أدو أو وركا أن تبين يوا ور صحيحة أو إلهي مرقاتكي وريا سفارة دا إتوبيا وراكا عيسا ويلك صفيرك إتوبيا عاوة صومالي الجوغة ورقضا واو هيا ضد بضلنا واو لو ذو ذاك بين على يلبتي مركاسي وعلي ذلك وين الدفاع ذلك بعد الدفاع أي أرتو طاقة شو أدو أب ملكا أدو صحيح الأرض وآد أنا أقول إتوبيا سيما بجينا الدقال أصعدة يعني الله الدقال لنا من أبي أحمد باير الدقال بار أصعدة ورما شمبرات ويسيسا شمبرو بار ويسيسا وضا يوتوقا ونعبكا ونفكيسي لما ديسنو ودي السبقلين وركان بينر باتاي كان بينر بين علي وعي ردتك سوشال ميديا كتير أول أربع حلان كقبرينا وحبا والله يسك قبرنا عشان قف البرون يسرع بهاجة قربها مركان وذا تجوكنا يدرك يروب أن وذا تجوكنا وحنا كوي ذا ويل كان آذن إنجليز إيه أنا بقول باكر أنا وقنا ولي بأسبو يجوا والبدين هاي أسبو مركز تو ماشي وتجوك ودك تاك تاك وعلى سعودية أنا ومركز قط بيسد ما وحنا ورما حسن تجمع على صوك عيا نوا صوت دب أرضا وأكون صوت دب أرضا ورما حسن بلدان أنا هذا هلا بلدان ديا كاسو دب طورة بلد ديا كاسو دب طورة dadku dabadaha jooga ee social media kuma beeb kuguma asabti garaynayno kuguma raacayno beenaala tahay xasan tuug ah oo qaa'in ah oo maryay oo madowey caawana waxaad u socotaan ee baashi ii sheegxay ahayd odagii juwere musafeyn ugaan baad u socotaa odaga jabuuti jooga dalaalka ahbaa kugu yeeray oo kiir kaala waryaalkaan tag hadday siyaasaddii qaraxday yaa lala dagaalama shala tikree baad wadatay تكره بعدك كودي لي سي تكره بعدك كواف دوبي سي قبر بعدك كواف دوبي يي قبر بعدك كودي لي يي إتوبيا شل واحد ولا تدرج حدا وتبي سدرج حدا واحد درج أنا النقبة درج رجيا دمر قبر وأنا النقبة درج فارح تو بس بو أكي إير بارك ديارنا تركيا إير بارنتو تركيا مركو كلا دكاي فارح تو بس بو أنكو إندا فرت ساكت دلني رجيا دمر صار مو عين قبر عنا ودا قبي ساكر يلي ما ينقبر واحد ديدري إلما تكره هاي ودارات بنا يسقطك إتوبيا لقى حرمة إتوبيا ما ذيك الدولة ما ذيك أطق ترى وحكسر يحتر مس إتوبيا أيضا نوتي متسمعني محمد لما كان قرد الرعض قر إسلام بلوي هاي مسلم إيه قال قف كقال كعطى قرد رئيس وما دين إلى هاي كم دين قرد رئيس إيه نبي تقولي إلى هاي كير سمعني محمد ما نجا وح صحيح لا أو وح قدرني مس إتوبيا أيضا نوتي بدون ممكن وايسط إتوبيا نلتقى الله ما يسص ما عرفت أدوك سمعني محمد حسن شيقة وبين على إنا تا ومد الصومالية إسلام بين وطننا أو إسلام إلهي بين وطننا إتوبيا نوع عارنا يا معركتين حسن شرع إذا كولا إذا ضد لنا ساكي إيالك إسكولا ده أو قبل كبراد بتشوف الصور طيية إسلام عارنا نواقع يو أنه وأن أغناي وذي فضي ماشي كتشاق وذيك ويار يارنا يه آوي إذا كي شرع دارك أولا محاد بابيس إذا ترى إذا كاتك كنت آوي غرغر إيارم أستي لغاية تجي آوي
ويلاش سامعين كوات كنت لي سديار لا عدو تجلس أمك عدو تجلس وربيرالا تاي كان بين رباتي توك قائن أفرت إساتي أبقى أنت كل تاجر نتواقع إسرة والله يبقى كل نار تودك الدور شقف في عدو كليا دور شقف يعط حسن دور شلا جاك بعيا إتوب يا مركي نوت مع دان أرجلو عالم كنا وعود تجوا كان بين رباتي إتوب يا بلدقال كذا أن أرجنا ودك الدور شقف في عدو كليا أول نبدي اسمي ساك مركات سيدري أرتاد بريد أقولك أقول فتناش حبينا دانو نبدي قويس سعيدني هالله ير هالله مصر عدو سعيدني كاير واتو هذه كانت طب ما أقام حس قول ملهد أفرنين أو المعدير أديكو أبا دلك يكو أبستين ضد كلا بين بات كلا عدي إنا يسار أفرنين أو المعدير رضا إيا أديكا دلك يكو أبستين ميلو البا أديكا تاغن ميلو البا أديكا دودية ضدك أديكا بتين إنا أدمرنا بابي سار وردد أنا عاوة وعقل اللي تأنا كاي لما يعقل وشرعه إثيوبيا ميا أنا كان نقول شو دوشة صحيح عاجبة حصل الحياة سفيرك إثيوبيا جوا الصومالية هيا صحيح عاجبة الله يا برويك العتة أتكون قد تجيب الله يا بين على تايدك بينها وشيجن بينها وشيجن ترى ما تحسنوا مرك إثيوب إلا لد قال لما يكلم كسرات هذا يس الشباب هذا يس أو أي لد ما تصلات الدولة ده مصدر تعيال كير كان القمرية أو دقال كوكس سعودي كلم كسرات إلا إثيوب أم حارة مد جناي دت كتقول دت جد ملا مد جناي دت صومالي مد جناي مياد وين ذيك تحسيسي وين ذي مياد أنت زوج تاعك إذا أنا أتكتر ورواك وما هي دولان كلا يدكو قاضي يدقال كلا يدكو قاضي مياد تري ماي الباب بدأ حيرتي إياك ير ير كأمان تد ما يجيسين ساكن مطيع غرتان مرك مسوك هو فرق الباب وحي نقطة إثيوبيا نقطة حسن حسن وبين باتشيك الدولة دي ما هي كل كده ما يصير إنت كل جوك ترى والله ما أعرف عالم كور ما بقى كور إن كل يا إيه أفر من أنا قرأ هي كوتشوكا يا الدولة كده عند عيني سمر يا كوتشي جيس الدولة دولة تصفر بنت فايف ما يردت كده مو وضع الحين جل يا جل صار هنا دلك صوم أنا وضع الحين أو دلكي ساكر مكبر على لا وعين الله دجال ما توتار جس توتار وقش أدنى قف كيرا أو الماء هوية والمينة كريبتها إسلام الله يرير يدقمايك أنا قصة أرورة يا فريستا والله وبالله حسن مصاري والربا إنه ضلك كيرو والله ومجع إلهي حسن إنه سن إتو بيضان أهيني ديلكي وقاتو ماشو كلنا راجنية توك فالعن باطاي أمر يي أم دوبي القائم أو تبا وجي لا أو إلهي أن أم دوبي السوري أقص الناس أولي بقد يوسع باطاي بينا لا أفرت إساق حمر كل جوكتا كل أمر باكر وعلى قلم قارة كل جي وضع الشباب باتين كل جي مركلاش كوضع طوغ توغا ياي توغا ضد الشوي سكوت ميدا وضع موريان تاو تقال بيو عالا يا دركو دركو تقال بيو دركو عنا نوغا ما لحج على بطنا صوماليا مواضينا دو أصلا بارا إتوبيا إنا إساق ملكا يأيتي ما در حسن أدا قلنك وجيدي وحد أدوغو شان صوت سعيدي أفكاد أدوغو كعوتا أنك أدوغو يديد هاي وردك كان دافع على ضل ونيكي لا صح صحيح ورشان سن ابي احمد الكاتشوغي او فرماتي او تشوغي بدل قمر ميا ميا درك تلك انت وحي دال قصصيا باي اناي غدار لو سن قري عبد الله صاحب كمودين ابر اني اهي ساك انا او سو ود جيتنا والله والله يد كشر قوليا او بالله والله يد كشر قوليا قفكي تغو بين با ايدي كيتسنا والله وا برت لا يد كبابيا وا دوينون اي ايدالدي واغي لدي جري اي ارت سبب ان كو ايدينا يو كاري war itabi aanu ma dhulay gaay sataa adiga kan idii dibay itabi ma babay gaay sataa maxaa jabuuti kaaray odaga naas weynaa oo jabuuti jooga markuu yimi odaga aan yimin ila marxalada aan wees socotay maxaa keenay naas weynaa iyo odagaan maxaa kulmiyay kii wasiirka gaasaan diga sheegaya فقير مدح كل يوم صوص إحام دارات أنت تاجر راي أنا إتاب يا رب إتاب يا بين بات شيء تفق مدح كل يوم توك قائنا توك قد ولدت موريان أن إلى إسلام بقوة أوكي مساعك تكون سالب قطع دعال كي إتاب يا وعكلا يمزع adiga ka tsayday bad anaga rabta inaa nagu malagtido na geysin koofur galbeed iyalkoodii wax badan baan idin irwar waa la idin dilayaa
والله وبالله وطلعي عوقف كسته وكافر قلبيات جوته وقايا والله وبالله إن الندوين مد الله إذا كوايا إتوبيا إتوبيا سيدنا نعبي يا والدين نعبي يا لكينا بكو قوص قادرتين عيارة وركت جوغة ورميسا والا إذا كد ليا ورميسا والا إذا كن ملقيا ورودن كالشباب باحا يستمع إذن إلي مال إذي إلي ويركين آذن إنكريس أو إذا عدد كجرا فرعي لواتك الساحة ما إذي تبيني ما إذن الله ورواء لا إذا كد ليا ورعروا ما إذي شاقيا ما لا إذن الله ماشي ولا إذا كد ليا محادون تين محادون تين كراد يحي سياسي يطوض وضفرش الكيينون حل ديبان كاي كأردينينو وسيرضا داي كأردينينو كل قد فضل المحاق الشرادة محام عناء والله كوا صدنا قد كل عرين باكوني كوفر قلبيضي مع البرلمان كوكو برلمان هذا كتير يكو برلمان هذا بدح كاه ضيقنا انت السوق بطل اذا برتع يكو كل دقيق انا اللي تنافي والمحل قدر ولا شيء يركع ويلك عاو قلب مدو كسو جدا ويلك كوفر قلب مدو كسو جدا ويلك إرشابه لكسو جدا يكن قبل كبراد كسو جدا وهو نيشني انتان إتوبيا ينور كذا ما لقرني محاو ويلا سيارة كان يقول لها وبابور تلوغو تتبين إتوبيا باية قنا هاي كوفر قلب مدو مسير إتوبيا كما نقول دقالنا ميان دلنا كوفر قلب مدو هاي حسن وحا كسو دو إنو ينادو كوفر قلب مدو هاي نقدو لي هاي وحقو عقلو السعودة الثلاثة نين عن وذي ترينين أما الثلاثة إذا أنا أكون ساكا مركي نوني بي سوي لسا الله إبطري سوي لسا ماليات معهن ميتوبيان بي نقضي ويدشو إيه شاك سوماليي ويدسا ير ير كعي إبنوني قدالي ميتوبيان بي نقضين حسن آوي وحسن ما تصلاة با كدن بي أوفق مدح كل با كدن بي أو أدارو ودا كدن بي أو بقارق ودا كدن بي شنين بي دولة دن أرانتا يا حسن شيخ شنين هاي مكاسا ألولي إتابياكا سجرين عقائي وحالان أحي حالكا ساقا محل أجا جا تتكن محلو